Bonjour les filles, j'espère que vous allez bien. Bienvenue sur ma chaîne La mode avec Shein. السلام عليكم بنات تكونوا بخير وعلى خير. مرحبا بكم في القناة ديالي عالم شيئين. دونك اليوم غادي نشوفوا لي شوسور. دونك غادي نشوفوا لي باسكيت، نشوفوا السبرديلات لي ميو نوتي اللي الناس كياخدوهم بزاف. فوالا. Et on va faire du moins cher au plus cher toujours en dirham. يعني نشوفوا من ناقص حتى الثمن زايد بالدرهم. دونك غادي نشوفوا السبرديله الاولى. Première chaussure de course. Donc celle-ci c'est en blanc, 108 dirhams, 108 دراهم. كاينه في le beige, c'est pas mal aussi. Il y a aussi en noir au même prix 127 dirhams, 127 dirhams. Ou le blanc 108 ديال الدراهم. Il est bien noté. كاين لي بوينتور من 37 حتى ل 41، كاين من 37 حتى ل 41. و فوالا. دونك غادي نشوفو شنو كيقولوا بالنسبه لي كومونتير. المهم déjà c'est 1759 personnes ont acheté, c'est déjà pas mal. déjà بالنسبه ل 1759 اللي خداوها. donc c'est une bonne chose. voilà donc il y en a une qui dit que voilà كتحمق وفيها مشيه رطبه بزاف. voilà. donc دابا غندوزو السباديله الاخرى. on va passer d'autres chaussures. Ici aussi elle est pas mal, elle est trop belle. voilà. ça coûte 139 dirhams, donc 139 درهم. كاينه من لا بوانتور 35 حتى 43. donc c'est pas mal, hein. Voilà, j'essaie de passer un tout petit peu comme ça pour que puisse vous voyez le détail. كندوز هكا بشويه باش يبان لكم لو ديتاي ديال السبرديله تاع لا سمال فريمون فيونه. دونك دابا غادي ندوزو لسبرديله واحده اخرى. دونك هادي في لو غري، 143 درهم، 143 درهم. كاينه من البوينتور 37 حتى 41، يعني من 37 حتى ل 41. فوالا. passe à une autre. ندوزو الاخرى 145 درهم. il existe en noir et en gris. كاينه في non pardon, c'est pas en gris, c'est en blanc. كاينه في الابيض وفي الاسود. 145 درهم. حتى هي من لا بوينتور 35 حتى 43. donc ça c'est une sorte de sabot بحال شي sabot. voilà, c'est des mules هما كيسميوهم مول باسكيت en tricot. من لا بوينتور 37 حتى 41، من 37 حتى 41. voilà. هنايا كاتبين non oui ça c'est l'expédition en France, pardon. donc هنايا كما كتشوفوا 148 درهم. ندوزو لوحده اخرى. هادي فريمون كتحمق فنيونه، 158 درهم. باسكيت مينيماليست فنيونه فاشن. كاينه اون جون، جون سيترون كما كيقولوا، جون حامض. تيبان لي un peu transparente. voilà, je pense qu'on peut voir les pieds ici là. donc هذه un peu moutarde. voilà. وكاينه حتى في الكحل. on voit les pieds à travers. oui. donc شتو كيبانوا الرجيلات من هذوك التقيبات. كنتمنى انه كيبان لكم مزيان. فنيونه
172 درهم بالنسبة للنوار، وبالنسبة للبلون 158 درهم، ولو جون حتى هو 158. وكاينه من لا بوانتور 36 حتى ل 39، كاينه من 36 حتى ل 39. دونك اون باس اون اوتر 162 درهم، 162 درهم. جي بريسك لا ميم، عندي وحده انا تقريبا كتشبه لهادي، مي ما شريتهاش بالحق في شي. دونك كاينه في لو باج اكرو، كاينه في هذا في الاحمر مي مغموق، و بدير قرونه. كاينه في البلون، وكاينه في الكري. دونك 162 درهم. اكسكوزي موا، دونك هنايا كاينه اون روبتور دو ستوك بالنسبه بالكري ما بقاتش، و لو بلون كاينه. دونك البلون كاينه فوالا. دونك غندوزو لواحده اخرى. هاد الباسكيت فوالا، il روز اللي با مال اوسي. كاينه لا بوانتور 35 36 37 و 40، ما كاينش فيها 38 39. دونك يا با 38 ni 39، يا جوست de 35 jusqu'à 40 à part 38 et 39 bien sûr. Donc ceci il est un peu rose rouge, voilà. Donc il est à 170 dirhams، الثمن ديالها 170 درهم. وكاينه اوسي اون نوار ان بو روز فوشيا، دونك حتى هي 160 درهم. هي سولا باسكيت افيك لاسي كاين بسيور نوار 186 درهم باردون في النوار الكحل. وكاينه je pense que ça dépend la couleur, c'est pas le même prix. Encore un autre noir mais c'est pas la même. Donc كاينه واحده اخرى ماشي بحالها 176 درهم. وكاينه هذه في الكري بال بحال هكا كري ولكن بارد 191 درهم. وكاينه بيان سور في الغوز 176 درهم. مي لو غوز elle est pas mal, elle est trop belle. Il y a encore une autre rose الثمن ديالها 193 درهم كما كتشوفوا. regardez comme elle est super belle. oh là là. donc كاينه من لا بوانتور 35 حتى ل 40 فوالا. و دوزو لواحده اخرى هادي كاينه في لو بلون بلي لاسي حتى هي بالسير من 35 حتى ل 40. donc le pointure de 35 à 40. par contre elle n'existe pas la 38، ما كايناش 38 فيها. et on passe une autre chaussure de sport ديال السبور. هذه فنيونه حتى هي كاينه في غي بلون اي نوار فوالا. دونك كاينه نوار الكحل والابيض، وكاينه في النوار دو روز نوار والروز، وكاينه عاوتاني في الكري مي ان بتي بو بحال لو فير بحال اللي فيها الخضر من داك الخضر الزويون. وكاينه encore un gris mais avec du rose 197 درهم 197 dirhams. donc on passe une autre mais 199 dirhams ces chaussures. donc 199 درهم كما كتبان لكم بان لا سمال فريمون دايره يعني عاليه شويه. كاينه في لو بلون وكاينه في لو باج لو ميم بري بنفس الثمن. j'ai pas regardé par contre les pointures، ما شفتش سميتو القياسات. دونك كاينه 35 او 39 في لو باج، وبالنسبه للبلون بقات غير 38 فقط. donc on passe d'autres chaussures. donc cela vraiment ça fait sport ديال السبور
كاينه في الابيض 202 ديال الدراهم 202 درهم. وكاينه حتى في لو روز مي فريمون ان روز او يديز روز بونبون. فوالا زوينه حتى هي 202 ديال الدراهم. لي بوينتور كاينه من 35 حتى ل 41. وفي لو بلون كاينه من 35 حتى 41 ولكن ما كايناش 40 فيها. فوالا دونك il y a de 35 jusqu'à 41. par contre il y a pas de 40. voilà si vous voyez. Voilà, donc là j'ai fait la première partie pour les baskets. Donc j'espère que ma vidéo vous a plu. N'hésitez pas à s'abonner, à liker. Donc اتمنى ان الفيديو ديالي عجبتكم اليوم. المهم ما تنساوش تابونا وديروا لي لايك.